السلام علیکم واجہاں، نوں گلائیشاں دل قسمتی اے کتاب اولدوز و گوراگاں، صمد بیرنگی ءِ کتاب کہ محمد پارئی آئی ءَ رجانکاری کرت و برتا رنتا وانانی۔ اے قسمت ءِ سرتیتر استیں جاک و جیک پہ ماہیگی و لوپ ءِ ہگم پہ ماسی گراگ۔ تلاوگ ءِ تہا چنت گونڈیں سہریں ماہیگ است ات۔ ششمی یا ہپتمی روچ ات کہ اولدوز یکے چہ آیاں گوں درپے گپت و دات واجہ گراگ ءَ کہ آ ہم ایر برت۔ اولی ماہیگے ات کہ وارتی۔ چہ مات ءَ اشکتگتی کہ ماہیگ ءِ گرگ و ایر برگ باز مزہ دنت، بلے نہ دیستگتی کہ چون انت۔ بلے نہ دیستگتی کہ چون انت۔ گراگ ءِ مات اولدوز ءِ ماتو ءِ دابا نہ ات۔ آ باز زانتکارے ات۔ سرپد ات کہ کجام چیز پہ چک ءَ شرتر انت، کجام چک شر انت، کجام چیز ہراب انت۔ اگاں واجہ گراگ ءَ ہرابیں چیزے چہ آئی ءَ بلوٹتیں، سری جاکی نہ جت۔ گوشتی، منی چک، ایشی ءَ پہ اے ہاترا تئی واستہ نیاراں کہ اے ہرابی ہست انت۔ اگاں پلان چیز ءَ بورئے، شر کوار کوار کرت، شر کوار کوار کرت نہ کنئے۔ اگاں پلان چیز ءَ بورئے، شر کوار کوار کرت نہ کنئے۔ تئی آواز بند بیت۔ پہ اے ہاترا کہ درائیں چیز ءِ سوب ءَ گوشتی، بلے ماتو چش نہ ات۔ مدام گوں زہر ءَ گوشتی، اولدوز، پلان کار مکن، بہمان چیز ءَ مہ ور، پلان جاہ ءَ مرو، چشیں کار مکن، آ پیمیں کار مکن، راست بنند، آواز ءَ برز مکن۔ چیا چیرنوکی ہبر کنگ ئے؟ چیا چیرنوکی ہبر کنگ ئے؟ انچیں گپاں۔ ماتو ہچ بر نہ گوشتی کہ پہ درور چیا آواز ءَ برز مکن، چیا باید انت کہ نیمروچ ءَ بوپس ئے۔ اولدوز اولی سرا چش سرپد بوتگ ات کہ دراہیں ماتاں ماتو ءِ داب انت۔ رند ءَ کہ گوں ماسی گراگ ءَ پجاروک سنگت بوت، گڑا سسائی ٹگلت۔ بانداتیگیں روچ ءَ ماتو ءَ سرپد بوت کہ یکے چہ ماہیگاں گار انت۔ جاک و سلواتی آزمانی سر بوت۔ سبارگ ءِ وہد ءَ مرد ءَ گوشتی، اے کار گراگ ءِ کار انت۔ ہما گراگ کہ کئیت و تلاوگ ءِ لمب ءَ نندیت و سابون دزی۔ باز ہم بے شرمے، باز ہم بے شرمی۔ اگاں منی گیر بیاراں، اگاں منی گیر ءَ بیتیں، لوپ کناں۔ سلیں راہ، سلیں زاہ و زکتی ہم ماسی گراگی کرت۔ سلیں زاہ و زکتی ہم ماسی گراگی کرت و اولدوز پیسکگے ہم نہ جت۔ اگہ چیزے بگوشتیں، ماتو سرپد بوتگ ات کہ گوں گراگ ءَ رازے ہستی۔ اسکاں کہ پیشی روچ پیشی روچا چیزی نہ منتگ ات کہ مچی بگیپت۔ مچی بگیپت۔ پت ءَ گوشت، بندر ءَ گراگاں سلیں ساہدار انت، دزی کن انت۔ یک شریں گراگے ہم من وتی عمر ءِ دراجی ءَ نہ دیستگ۔ شر شر ساری بدار، اگہ ناں، گڑا یک ماہیگے ہم تلاوگ ءَ نہ ہلیت۔ ماتو ءَ گوشت، ہو، باید انت کہ ساری بداراں۔ نی کہ ماہیگ ءِ تامی چشتگی لوٹیت درستان ءَ بوارت۔ ہردوس دل ءِ تہا پہ ماتو ءَ ہڈی نہ کت۔ ہڈی کندگ ات، چیا کہ گراگاں بیہ ءَ دنتان نیست انت۔ گراگاں بیہ ءَ دنتان نیست انت۔ ماسی گراگ وت گوشتگ۔ ماسی گراگ باز سرپدی ہست ات۔ ماسی گراگ ءَ باز سرپدی ہست ات و چہ مرک ءَ ہم نہ ترستی۔ نیمروچ ءَ ماسی گراگ آتک، درو واب اتیں، درو واب اتیں، درو واب اتیں، دوئیں تود ءِ ساہگ ءَ نشتیں و درائیں چیزانی گوشتیں۔ ماسی گراگ گوشت، پریشان مہ بئے، اگہ ماتو بلوٹیت من ءَ بگیپت، چمانی در کناں۔ رند ءَ واجہ گراگ ءَ چہ کدوگ ءَ دری کرت۔ واجہ گراگ ءَ دگہ زبان تراکینتگ ات۔ واجہ گراگ ہردوس ءُ ماسی گراگ ءِ داب ءَ کہ اناں بلے پہ وتی اندازہ ءَ شر ہبر کنگ ءَ ات۔ کمے کاہ ءُ پلانی تہا تردی کرت، اینگر آنگر شت، بالی کرت، آتک، مات ءِ کش ءَ نشت۔ ماسی گراگ بلدی کرت کہ چون گوں وتی سنٹاں بوٹان ءَ بگیپت۔ چون گوں وتی سنٹاں بوٹان ءَ بگیپت، بکشی۔ ماسی گراگ ءَ ٹپی چپیں بال ءَ، ماسی گراگ ءَ ٹپے چپیں بال ءِ چیرا ہست ات۔ آئی ءَ ہردوس ءُ وتی چک ءَ پیش داشت، گوشتی، اے 50 یا 60 سال پیش، اے 50 یا 60 سال پیش ءِ ٹپ انت۔ شتاں پہ صابون دزی ءَ۔ صابون پچیں مردک من ءَ گوں گولائے ٹپیگ کت۔ 5 سال پر بوت داں دراہ بوتاں۔ چہ گیابان ءِ نیبگاں دروں گپت، وارتوں داں دراہ بوتاں۔ ہردوس چہ ماسی گراگ ءِ زانت ءُ زانگ ءَ بہہ منتگ ات۔ واہگ اتی کہ دریگتی انچیں ماتے ببوتیں، کہ دریگتی انچیں ماتے ببوتیں آئی ءَ۔ وتی مات ءِ چہرگی شموشتگ ات۔ تیوک یک رندے چہ ماتو ءَ اشکتگ اتی کہ ماتی ہست ات، ماتی ہست ات۔ یک روچے پت ءُ ماتو مڑتگ اتاں۔ ماتو ءَ گوشت، وتی ماتو گوشت، وتی مات ءِ چہرگ ءَ شموشتگ ئے۔ تیوک ءَ یک رندے چہ مات، ہاں، وتی ماتو ءَ گوشت، وتی جنک ءَ ہم ببر کلگ ءَ۔ جنک ببر کلگا و مات ءِ کرا یلوی بدے۔ من دگہ آئی مولدی ءَ کرت نہ کناں۔ مرچی باندات منا وت چک بیت۔ پہ راستی ہم ماتو ءِ لاپ مزن بوتگ ات۔ مزن بوتگ ات و چلگ بوگ ءِ وہدی رستگ ات۔ یک دو رندا الدوز ءِ ناکو ہم چیزکے آئی مات ءِ بارہ ءَ گوشتگ ات۔ ناکو بر برے چہ کلگ ءَ آتک و شہر ءَ آیانی ہم گندکی کرت۔ الدوز تیوک ءَ زانت کہ ماتی کلگ ءَ انت۔ ماتی کلگ ءَ انت و آئی ءَ دوست انت۔ آئی ءَ دوست انت۔ آئی ءَ دوست انت۔ دگہ چیزے پہ آئی ءَ نزانتی، آئی ءَ نزانتی۔ آ روچیں ماسی گراگ الدوز ءَ چکت، وتی چک ءَ ہم چکتی، بال کرت، بان ءِ سرا نشت، گراگانی شہر ءَ بروت۔ الدوز ءَ گوشت، چہ منی نیمگ ءَ وتی چکان ءُ واجہ گراگ ءَ دروتاں بگوش، سلاماں بگوش۔ پدا ہیال کت کہ تحفہ چیزے پہ چکانی ہم دیم بداتیں۔ مچکے کیتوئے تہا ہست ات، ماتو پری گپتگ ات، چہ کیتوئی دری کرت، چہ پدانک برز ءَ شت، مچک ءَ ماسی گراگ ءَ دات و چکان ءَ بدنت۔ رند ءَ ماسی گراگ بال کرت و رپت۔ کہیر ءِ سرا نشت۔ دیم پہ دیم پہ الدوزی کرت، کوار کواری کرت، بالی کرت، چہ چم دیست دور بوت۔ منتواراں واجہ، تام دیمان ادے قسمتی ءَ گڈے وانی انشاءاللہ۔ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔